كامي كأنكم كبرات خثالت ذا channel أبزر لكم وسلام كسنة أن أتمنىه لما أنت بفولي مدام سيكم لهم السوح أسكا جلا بزعبا جنزب كنزرارب إلي مكنياتو سبي سرح يتسعر جنزب يأتو مودعاتو جن تروح يترف سلازي انت يتمكنيات الكا تحسن مش ويتحدث نفسها التمكنيات بزح كوني خلي نلوم ما أنت جن ز دالو هو مدوالو سلازي بكوفكا كاي صراحة كازبولكو نخمي بكوفكا 300 متر تأتول ويجنزب ترخبلو أنت يمسن نزبل هابيرنا نكتاتل سلازي لو ما أنت بمنتهك نجمرنا كمي جيرنا تيوز عثاتنا نقاطر نؤكر إنا ويكا كمي جيرنا جنزبنا نقطب بؤك نجمرنا مالتي اوكي بزا جنزب نقطب كنزهر كلنا مجمر تحنقبرو زلنا قر انتايو كمكاله مقبارنا ويكا سخونا قر محسابنا انتايو اتي وزعتاتنا طرح مجمر تحنقاطر لنا ريكارد يور اكسبنس اتناتكا وزعتاتك ريكارد كتقبرو كتقلالك إذن تكون خليني أسبيزا كون خليني ترانسبورت كون خليني إنشورانس كون خليني مكينة زخفر كون خليني كتسالي ورحا يزوجو بتدقاقام يزوجو نقرات نعوم ريكارد كنقبرو لنا نعوم ريكارد مسكبرنا شعونا من تاين نسقر ناب باجت نسقر مالتي نتوزعاتك تقوازر شعو ورحا كنده كم تتفق فليتك لها ورحا كنده كم تتفق نسفلتك شعو ناب باجت قدين عطو مالتي تباجت كبهار كلها وصعيتاتك بمنصراتاتك اكن كله مالتي اسخات وصو بمنصراتاتك كم يمسلالو اذا كنقول كلنا كن نتي قصالي نوصو كونالو بكم صحتي لازم تصناي ماكينه ناي غلغله او ابكمت كاياتو مالتي سلازي نزين كلتا نغارات مسغبرنا شو اتي وصعيتاتنا كبتاتاتنا زبزح ويكا بقى ولا حنت لوط زين رئيلو ندحكنا او انت يكونالو انت تتصاغامي كاشو مس نفسها تماخر مالت انت ما عرخ اندزيتي انا كندز دا اتخست وصعاتاتي كا ما عرف ما عرف يزداركس انت سلازكون يلكا قال نجار علو مالتي الكا شو مس نفسها زته تحس مالتي نازل دحردا مس نفسها زته دحر جميركا شو نامنت حتخيد بقى فاين واي تو كات يور اكسبنس بقى زخونه مشالو زي تدلي وصعاتاتك بزخونه منغدي بقى كتقرصو كتقلالك بقى كتغدلو كتقلالك هجو وصعيتات كبحال كله بزح زي تدلي وصعيتات አለው ለህይወትና زيت አጥሙና ማለት ነው እጅዝ ከመኮለና አሞንጎ ኒድስን ወንትስን ካ እንፈላለይ ማለት ኒድስ ከመኮለና በዘይ በኦም ከነበር ዜን ነገራት አለው ማግበዲ ገለ ማለት ወንትስ ከመኮለና መጋይጽዩ በዘይ በኦም ከነበር ንخሊና በዘይ መኪና ከነበር خሊ ምሻለው ለህይወትና ጥራህ ከጸባብቁልና ዝخل ነገራት ማለት ወንትስ ማለት ኒድስ ግን ግድን በዘይ በኦም ከነበር ዜን ነገራት ማለት ስለዚህ ነቶም ወንትስ ባህል ወይ ካነቶም መጸባብቅ ዝባህል ነገራት ነኦም ነጉደል እንጂ ካምንታይና እንጀምር መጀመርታ ካብቲ ታሽውና እንጀምር ካብቲ ነህና እንጥቀሙ ነገራት ምሻሉና አምነት ኢንተርኔትና እንደህሪና አጂ አብ ሓደ ገዛ እንበለሞ ኢንተርኔት ኢንተርኔት ናይ ገዛ መስመር ቴሌፎን ከምኡ ናይ ቴሌቪዥን በሓንሳ ተጠቃሊሉ ዝመጻሉ አብነት ምን ራይ እንጂ በሓንሳ ተጠቃሊሉ 70 ኢሮ ኮን ይخلي ናይ ኢንተርኔት ጥራት ሆይና 50 ኮን ይخلي هجنيت عادي تلفزيون زيت كتاتل اندهر كوينكا بغيغا كقول حيلكا زيت فلت اندهر كوينكا ابينا سماك تصحفلكا اسرا ايرو بالعالي زياده زخفلكا اي ترينا هاك اي ليكاني تغدلو نيتا انترنت كا طرح تغبر سلازي بوهد اسرا سيف تغبرالها مالتي كالا انشورانس اندهر انها هج انشورانس جبزو حساب زي استبحلللو انشورانس هج كاب حدا تكال ناب كاله تكال كفلاله خيل انت تحسوا حدا عينت كله قالي منالات بشم طرح زخبر انشورانس تكالات له تتحسدو كن حدا عينت كله مالت سلازي نتي انشورانسنا نولادر كوينا عامله سي چاما اندهرينا نايك ገለመለ እንደህሪኻ እትሽሚው ሰማይ እምበር እቲ ኳሊቲ ምስካል ኖርማል ጫማ حدا عينت كون خيل قاليون حوار زبزهون حدا عينت ግን ሽም ስለዘለዎም ትሽሚ ዝخبر እምበር ተሐስቶና ጫማ ይኮና አጅስታት አብግምት ናቱ ማለት كم توساخي كمونا إلكتريك كون تمزازن كاب زقربولكا اينا يحاشلكا تمزازن بستحالة كامت انكا تعتق عواهانا إلكتريك هات قواعدة أبغاز أمايكا كون مالت
ካልኣይ ማለት ከም ተወሳኺ ከዓ እዚ ኣብ ደገ ኸይድካ ምብላዕ ኣብ ደገ ኸይድካ ክትበልዕ ከለኻ እጂ ቀጻሊ ሕጂ ሓደ ዝፈልጦም ሰባት ኣለዉ ብዝኸድዎ በቃዊ ምስሑ ይድረሩ ገለመለ ማለት እዩ ኣብ ጅባኻ እንዳህር መፅሓኻ እዚ ኩሉ ረሓፅካ እንዳፍሰስካ ዜሮ ተርፍ ማለት እዩ ስለምንታይ ከምኡ ኮነ ይብሉ ተኸኢልካ ተጸሚምካ ገዛኻ ሰሪሕካ ምብላዕ እዩ ኣሎ ክትበልዕ እንዳህር ብዙሕ ኣሎ መግብታት ብዙሕ ግዜ ዘይወስዱ ኣብ ውሽጢ 10 ደቂቕ ዘይመልእ ግዜ ሰሪሕካ በሊዕኻ ክትከላሉ መግብታት ኣሎ ተሓኺት ኣጥፊእኻ ማለት እዩ ስለዚ እቲ ደገ ኸይድካ ቀጻሊ ትበልዖ እሱን እንታ ጎደለ ጽቡቕ ደገ ኸይድካ 10 ግዜ ንስራሕ ክትከይድ ከለኻ ኮፊ ዶ ገለመለ ገሊእ ሰብ ኣሎ ሕጂ ፋሽን ይመስሎ እዩ ነታ ስታርባክስ ኮፊ ይዙ ኸይድ ከሎ በቃ ከምዚ ምሻሎ ኣማ ይኮነን ሕጂ ንኣብነት ስታርባክስ ብ5 እንዳህር ሓሲብናየስ 5 ግዜ 5 ንሰሙን ስራሕ ትመላለስ ተኾንካ 25 ንወርሕኻ ሓሰብዎ 100 ቅርሺ ማለት እዩ ሕጂ ናትና ፀገም እንታይ እዩ እቲ ወፃኢታትና ክንሪኦ ከለና ብሽኡ ጥራሕና ንሪኦም ብሽኡ ኣይኮንካ እንትርኢ ኣርሒካ ተሓስብ ምንባርካ ዘይተረፈ ዓመት እንዳነበርካ ክትነብር ኢኻ 2 ዓመት ማለት እዩ ሕጂ 5 ዓመት እንዳሕር ዓመት ነይዛ ኮፊ ሕጂ 5 ዓመት ንዓመት እሞ ንርአዮ ንወርሒ 100 ትቅጥም እንዳሕር ኮንካንሲ ንዓመት 1200 ማለት እዩ ስለዚ ኣብ 5 ዓመት እንዳሕር ኢናያኻ ክንደይ ኮኑ ማለት እዩ ምንባርካ ዘይተረፈካ ማለት እዩ ስለዚ ናይታ ሻዕ ኣይኮንካ እንትርኢ ካልኣይ ነገርካ ናይ ኩሉ ተደማሚሩ እንዳሕር ኢኻዮ ተደማሚሩ ብውህዱ ኣብ ወርሒ 3-400 የጉድለልካ እዩ ከም ተወሳኺ ክዳን ገላ ክትገዝእ ከለኻ ስኢልካ ፋሽን መፅኢልካ ዘይኮነ ተቀዳድምካ ዘይኮነ ካብ ሓደ ድኳን ናብ ሓደ ድኳን ኣመዛዚንካ ክትገዝእ ክትከል ኣለካ እንተ ደሊኻ እንተ ተኻኢሉ ክትጨቃጨቅ ክትከል ኣለካ ጨቃጨቅ ክበሃል ከሎ ስውር ኣውርደለ ደይበለ ብፒን ዘይኮነ ብካሽ እንተ ከፈልከውን ጽቡቕ እዩ ማለት እዩ ከም ተወሳኺ እውን ገሊእ ሰብ ከዓ ኣስቤዛ ሕጂ ባጀትካ ወሰሊዕኻ ንወርሓ ክንዲ ዝኣክለ ንገሊልካ ኣለኻ ሕጂ ዘይተደለየ ወፃኢታት ይመጽእ እዚ ንኣብነት ድኳን ባንዶ ገለመለ ጥራሕ ክትገዝእ ኢልካ ወፂኻ ዘይሓሰብካዮ ካልእ ነገር ይጸንሓካ እሞ እግሪ መንገድኻ ተማሊእኻ ትመጽእ ብዙሕ ሰብ የጋጥም ዋላ ካብ ናትያ ትሒዝካ ማለት እዩ እዚ ነገራትን ክነመዓራርዮ ኣለና ባኒልካ እንዳሕር ወፂኻ ባኒ ጥራሕ ሒዝካ ትመጽእ ኣለካ ኣኸለ ባኒልካ ናይ 2 ቅርሺ ኢልካ ወፂኻ ናይ 20 ቅርሺ ሒዝካ ኣብዘ ዝኸድካዮ ኢልካ ትመጽእ እንዳሕር ኣለኻ ግን እቲ ባጀት ካብቲ ዝሰላእኻዮ ንላዕሊ ይወፅእ ኣሎ ማለት እዩ ጻዕዱ እኮ ፈቲዮም ኣይኮኑን ኣብ ወረቐት ጽሒፎም ከይዶም ወይ ናይ ምርሳዕ ተኽእሎ ስለ ዘለዎም ኣይኮኑን እታ ዘድልዮም ነገራት እቲ ዘድልዮም ነገር ሒዞም ንክወፅኡ እምበር ርእሶም ኣይሕዝን እዩ ማለት ኣይኮነን ምክንያቱ ካብቲ ዝመደቦ ወፃኢ ንከይወፅኡ ኣብ ወረቐት ድዩ ኣብ ሞባይሎም መዝጊቦም ነቲ ዝደልይዎ ጥራሕ ኣዕሊሎም ዝኸዱ ማለት እዩ ስለዚ እዙን ኣብ ግምት كأتو لو كلا نجار كذا أب إيميل لازم السنجارات هلو مش هذا نبرت تجز مش وكتصالي بك عمره خسر وحمش هلو كتصالي أب إيميل كا زي تدلي ملك تات كم زي بك عند أولو جلست تدون كا كزي حسب كز دفع فوقها نوعها أن سبسكرايب مقباري بكا كم زي مسألة مقبار أبز دلها هاي جزء أب إنترنت كسرش غير كاتر هون تخليها سلازي أن سبسكرايب مقبار نوع مالتي أوكي كال أنتي وساعتها تلو من البات كزر بلوز أوكي كم توسخ أنا ماكينة أنا أزنا ماكينة نبقالو أي سمام عن لايسنس توتس تسرح كأربعة تكون ماكينة زي جدد عندها كينو نسبيزا ترح وين ماكينة على كان كتب بحال ترح تجزء عندها كينكا نسبيزا نكتمل سلا زي سبعة يكون خناعته ماكينة جزء خيا كسب تاع ماكينة سلدي زي أتود ناتك ماكينة حكمت داخل مكنياتو ناي نداري تقلبا يا خا ناي انشورانس تقلبا يا خا ناي مينتنانس አለው ناي رقጭ از بحال ነገር አለው بوهدو ሓደ ሰብ መኪና ዘለዎ ሰብ ካሚ ተክሳብ 300 ከም ዝውጻላ ፍሉጥ አወርሃ ማለት እዚ ሁሉ ክበሃል ዝጸንሐ እንደህዳ ደማሚርኩሞ አብ ለውጥ ይዘለቡ ስለዚህ እዝታት ኣብ ግምት انت اتنايا صبوي
ولا ناي تليفون أنت كونه قصالي قلي سوا زي تكملوا قصالي 15 إسرع شغل يتولوا إنترنت انتي ما أبسلك إنترنت أو جزا خلك إنترنت فقدوا أباسلو إنترنت أفقدوا أنقولوا ስለዚህ ሱታት አድቫንቴጅ ተቀመሉ እንደህርኩኝካ አገዳሲ ተዚ ኮይኑ ስለምታይ ወርሃዊ እስራኤልና ኢንተርኔት ናይ ዳታ ዲ ናይ ገለመለተ ውጽ ዘከው ምክንያቱ አብት ዘዘከርካይ ቦታ ፍሪ ኢንተርኔት አለው ተጠቀመሉ ተአድቫንቴጅ በቃ ሱት አድቫንቴጅ ተጠቀመሉ ባሎም በነጻዶ ተጠቀመሉ ለሃሉ ስለዚህ እዝታቱን ከአብግምት ከአትሎ ካላይ ከአ ናይ እዚ ሜምበርሺፕ ዝባል ነገር አለው ናይ ኔትፍሊክስ ናይ ጂም ናይ ገለመለ ናይ አማዞን ፕሪሚየም ናይ ገለገል ዝባል ብዙሕ ሜምበርሺፕስ አሎ እሱ ሀጂ አይደለም ንአምነት አን ሀጂ ገሊ ሰብ እንታይ አሎ ኦኬ ጂም እታው ጽቡቅ ምዝገብ ነጠና ዲዩ ንቅርጽሃ መህላው ንኩሉ ጽቡቅ ግን ተሐቶ ዝመጽ ዘሎ አወርሂ ሃንሳም ንክትቀመሉ አቤና ይሰማክ ጻሕፈልካ 30 ኣብ ገዛ ሐዚ ተሰርሕ ነዝነዝ ዳማ 30 ዩሮ ተፍስ ወይ ተመዝግብካ በግቦ ምትቃም ተገደዳ አብሰሙን 3 ጊዜ ተሰርሐሉ ለካ አይኮነን ግን 30 እንደሐራ ሐሲብካ ዮ አባ አመት ሰቦ እንዴ ማለት 360 ቀላ አይኮነን ሀጂ ነዚ ንመኒ ዘራባዝ ንመኒ አሎ ሀጂ ሓደ ሰብ ዘይት ተስተፈለናትና ከመ ባህርና አይተስተፈለልና ኣብ ሰልዲ ኣብ ገንዘብ ገለ ብዙሕ ስለዚህ ትግደስ በታሽ አጥራህ ስለና ሐስቦ አሪህና አንተ ጠሚትና ግን ደማሚር ካይ ካብዞን ኩሎም ክብሎም ጽናሐኩም ጽማሚካ 400 ሚቲ ከም ተጉድል ፍሉጥ ወይ 300 ሚቲ ሃራይስ ከዋላ 900 ሚቲ ዚኮን ስለዚህ እዚ ናይ ጂም ገለ ዘይት ተቀመሉ ተሆንካ እዚ ኔትፍሊክስ ገለ መለ ዘይት ርኢን ተሆንካ እንታይ ማሐብስልከ انا عامنا ترى ولا نتفليكس قال زلي كانت تكون من 3-4 سنين تعطوا تهلا نبكل تعرش ده قال لنا كو 10 تدو قال لنا بين حق نعم النت تزيكون زيت رأي انت هونك على يوتيوب طرح لها ويا بكلم على انها كونوا انت وجد كايو تمراسي بحلايو بزخونه نعايز الرأيين زيمي منالبات قال تبلو ነገር እንዳላለው እሱም አብ ኮሜንት አብታሐት ጻሐፉ እሱ የዝል ብዙሕ ክትብል ተኸሊኻ ምናልባት ንሕጂ ዝነጠርኮ ነገር ክሕሉ ይኽእል ስለዚህ ኣነ ንዓይ ዝተረኣየኒ ወይ ከዓ ካብ ብዙሕ ሰባት ዝሰማዕኽዎ እዩ እንዳሰማዕኹ ክብል ስለዚህ ብለይ ምናልባት ከም መነቃቅሒ ኢለ ኣምፅእ ዘለኹ ስለዚህ ዝኾነ ሰብ ወጻኢታቱ ሪከርድ ይገብር ባጀት ይስለ ሾ ኣታዊታትካ መንጸር ወጻኢታትካ ትሪኦ ወጻኢታትካ ዝበዝሕ ወይ ካ ዝዳረግ ምስቲ ኣታዊታትካ ተኮይኑ እንታይ ጸገም ኢልካ ተሐትት ነቲ ጸገም ኣለሊኻ ከዓ ነቲ ዘየድሊ ነገራት ከዓ ኤክስፐንስ ዝበሃል ነገራት ተጉድሎ ሾ እንታይ ኮን ጅባኻ ይረጋጋ ንስሓኻ ዝደለኻይ ነገር እንተ ክትቁጥብ ደሃ እንተ ኢንቨስት ደሃ ትገብር انت نسواد دحا كتحجز كاب فقدو جماعتن قلملن كاب تقلب ناي مصايخا تمعرر مالتي من باركا زي ترفك تلوت عليك من باركا كيترفه لومي كم يعلقو صباحك انت يكون لك تحسب تقلالك تشاو نلوتي بقى كابستسدركا ملوات ስለዚህ ሎማ አንተ ሂዜ መጽ ዘለኹ ከም መነቃቂው ኣብ ሰሙን ሓንሳብ ሶሉስ ብዛዕባ እዝታት ገንዘብ ገለመልሓው ኢንቨስት ገለመለ ከምስታት ተዛረብ ደስ በለኒ አንተ ፈቲኩም ወይ ርኢትኩም ኣብ ታሕቲ ጻሓፉ ብዝተረፈ ተስፋ ገብር ሶሉስ ከምስታት መደብ ሂዜ ክመጽ ኣብ ዘለኹም ሰላም ቅሳነት እና እንዳተመነኹ ናትኩም ዝተራእየኩም ነገር ካብ ታሕቲ ጻሓፉ እንዳበልኩ ሰሰናይ